زمون جانا زمون دل پر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی زمون جانا زمون دل پر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی رب وائی ما پا مومنانو لوی سا کرنے دے رب وائی ما پا مومنانو لوی سا کرنے دے چی ملی گلے پیغمبر دی محمد عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی محمد عربی زمون جانا زمون دل پر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی اللہ تعالی پر خپل کلام د حکمت ډک نازل کړو اللہ تعالی پر خپل کلام د حکمت ډک نازل کړو قرآن نازل پنجل وګرد محمد عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی زمون جانا زمون دل پر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی قد جاءکم برہان من ربکم رب فرمائیے قد جاءکم برہان من ربکم رب فرمائیے دلیل دا پاغنی اکبر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی پور دوہا رخصار پاک اللہ قسم کرنے دے پور دوہا رخصار پاک اللہ قسم کرنے دے حسن زیبان بھی سرور دی محمد عربی اللہ گران خیر البشر دی محمد عربی اللہ گران خیر البشر دی محمد عربی زمون جانا زمون دل پر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی تحسین اللہ دا صفت دا وکمل نشما تحسین اللہ دا صفت دا وکمل نشما مات دا ہر چان بہتر دی مدنی عربی اللہ گران دی خیر البشر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی زمون جانا زمون دل پر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی مدنی عربی اللہ گران خیر البشر دی